السلام عليكم دوستو آؤں هيك گوٹھ ميں رسيان سکھپور گوٹھ ميں هي اتي اوتاق آهي اج انن کان انن جي زندگي باري ۾ سکھپور جي انسانن کان پڇوندا ماڻن کان پڇوندا ته ڪهڙي طريقي سان پنهنجو گزر سفر ڪندا آهن ۽ ڪيئن پنهنجي زندگي پيا گزارين السلام عليكم وعليكم السلام ادب بسم الله بسم الله خوش هو تيار ته وي صحيح آهي ٻيو خير آهي الله شڪر تيار رائي تان اچھا ويا ڪريو ڪوئلا ويا ٺاهيو اچھا ڪوئلا ويا ٺاهيو جي جي هي ڪيئن ويا ڪوئلا ٺاهيو ڇا جي لاءِ ويا ٺاهيو ڪاٺو اڍبو آهي ڪٽبو نڌو نه ڌو ڪري بو اچھا ها ها وري كان كنجالا بارا سا بارا كندا ايو تا جا نالا دا هن جو شونکو تو ماچي مجو غلام مصطفى ماشاءالله زبردست اچھا هن کان وغيرہ کا بيو بھی کاروبار كندا يا صرف هي هي اچھا بني باري جو بيو سب بني تا جو ان ها پانچو ان صحیح صحیح بالکل صحیح پوچھاتے ہی تما کوئلا کھنی ونداو گدھ ريڑو او هن هي ته مٽي ما ويا دوا نڪرن هي ڪيئن توا اندر ان کي باهه ڏني آهي تارا وجي گاهن وجي ڍڪي نه مٿا مٽي ورائي پو وري ان کي دم ۾ ٺاهي ٺوڪي گارا کا دبا اچھا جي صحيح ماشاءالله زبردست زبردست ٻيو ڪو تان جو بلا هي ٻوڏي جي ٽائم تي توا ڪچي جي علائقي ۾ هو توا ڪڏهن ويندا آهيو ان پاڻي ۾ تي رهندا آهيو